فخري نارا کریا اور بالخصوص میرے بھائی حمزہ ستی صاحب فخري نارا سیر الضیافت سردار حمزہ صاحب اچھام امی ستی صاحب اور تنویر گجر صاحب من کی آلا انہاں چاہت بالخصوص میرے بھائی سردار سمان صاحب اور حمزہ ستی صاحب تسکا فرمانے کیا कभी साड़ा यारों नो नहीं ओ टूट सकदा वो तुसी मेरी ओ जरूरी लगाए लाले ਤੇ ਜਿਗਰ ਜਿਗਰ ਦੇ ਵਿੱਚ ਜਲਾ ਲਿਆ
करे सारी I'm gonna go to the hospital.
देश मुसीबत को याद आवे मेरा भाई अमरेदा वासी इसने उठा भाई भाई سينا
شاید آسان آسان خبر نہیں سی نازک جیت نازک جیت رکھیا پیڑی تلی اوتے تے اس نو پرے ڈارا وچ چھوڑی آیا پھلیا رسی پھلیا رسی او پولا جی ابائی میرا منظر جان صاحب جی اور صاحب اقبال کی آتی آل مکین بیرے آل اینڈ بابا مسلمان جی کو ناچا دی گی تھی کچھ کرسان آواز صاحب جی تاچھے نازے پیش ہو جائے تاریخ ہو رہا مسلمان کی سرکار نگا بڑی بڑی گل گل سکا فرمانے کیا بدا بدا فرق ہو گئے اور کل تک میرے اشارے دی رابری سے آئے اج میں اشارے دے نہیں قابل ہاں غریب پر کھل کے خدا دیا آئے پاوے تیرے گزارے دے چمن ویران رہسے تے تیرے بختاں
سردار تنویر سردار تسلیم سردار اجاز مسلم
سردار رائق محبوب سردار سلیم اور سردار حلیم شدائی اور سردار احمد صاحب شیرین دو سمبرا مانی پسندنا اور سردار راول صاحب اور ملک علام کبھی صاحب ساتھی صاحب